دیوان وش ات کہ مئے دیرگیں ہمراہ بیٹھا بیتا اور پستہ و بادامانی رنگا جنگی بزاں اسپیتیں داد۔ اور یک کسانکیں ولوگے تو بگر مرچی گند و نند ما چون اتکیں اورناچا اور چہ اے ٹائپ ءَ بننتیں اورناچ کاپارے یا اور اے کہ استیں ترماس کہ داد دیمائیں۔ ہاں، دگہ پہ آپے مان دے۔ آپے مان کنت۔ گڑا بس چارگا بے۔ اے کاپرے ندارگیں۔ وشیں ما چت اتکگیں۔ چائے۔ بیگاہ ٹائم ءَ مشے چائے کنیں۔ داد آلانک بکن۔ چائے بی بی، چائے ہوگی دگہ نمکین ہوگی۔ نمکین بولے تو۔ نمکین بولے تو رول بولے۔ رول بی بی۔ ٹائم پاس ہے نا، چپسی، رولی، زنگر برگری، ونڈی چیزی، پاسی۔ پاسی ٹانگی۔ ٹانگی، روسٹی، روسٹی۔ پتہ نہیں۔ الے کوشش گوں من مکاں، نزوراں وتئی دل ءَ، نہ لوٹاں دھوکہ وراں دوبارہ عشق ءِ سرا۔ نام ءَ منی توار مکن، چنچو ترا منع کتا، گندے منا راہ ءِ سرا، اشارہ دست ءَ مکن۔ آدم جست کناں، کوئٹہ ءَ ما شتگاں، ہما کہ کشک میوہ ہمودا کہ دات کہ آکروٹ، پستہ، بادام اے رسانا۔ تو زانے ما چون کتا؟ نی منا ورگی بیتا، تو بگوش پستہ صحیح ایں؟ پستہ۔ منا پستہ ورگی بیتا، گڑا ما تقریباً پنچ دکان شتگیں نا۔ ما گوشتا اے پستہ چیچو؟ آ پدا پٹھان وت دان، ہاں؟ چپساں وت دان۔ شکر والا یار۔ شکر والا ہی بیارے، اے رکھاں۔ اے چون ہے، پیکا ہے؟ شکر ہم ننگا جدا کن۔ ما وت وڑے کناں چیز۔ اے شکر ہم ننگا چاری کجا کنتے کاریتے۔ اڑے یار، افسوس ہے، گندے اے دا شتاب ہے کپاں۔ ایشی ءَ چکر مان نی نا۔ تئی فون کتگ۔ ہاں؟ سنگت باقی۔ سنگت پارٹی مرچی گار ہم کہاں بلکہ۔ ہاں، کہاں گپا گوش دا، ای چمچہ ایشی تا تر رہی نا، کنا چمچہ صفا بھی کنا۔ چمچہ منی نا صفا بھی، ہاں۔ چمچہ صفا بھی، ہاں۔ اسے چون تر رہی نا، چے چوڑا پا۔ منی چا مدامی پیکایاں۔ قصہ آرگا اتیں پٹھانانی توکا کہ استیں سنگت ات چائی آورتا۔ پیکائیں چائی پدم شکر مان کتا۔ اے داد، داد جند، بزاں داد چا۔ داد من تو قصہ آرگا اتیں کہ من پستہ ورگی بیتا، من پٹھان دکان شتگاں، ما جست کتا، آ پستہ چیچو گڑا تشی داتگی، ایشی ءَ بر بچے چون شریں وشیں۔ اے واقعی فائدہ گرا۔ ما کم از کم اگر کلو بادام پستہ گرے، نیم کلو بہ ور۔ ما انچو کتا اگاں نہ شما کسی ءَ کوئٹہ سنگت ہر کس انچو کنگائیں، بایدیں کمنٹ ءَ بلکھی۔ ما 2-3 کلو گتا، بلے چنکی کیسہ تو کل بس آ سوار لوکل تو دپ بزوری۔ ما چنکی کلو، چنکی کیسہ کا برحال ما نہ کتا۔ ہاں، بلے چنکی کیسہ کا کتا۔ دادا۔ چنکی، ایشی ءَ چنکی، کہ مطلب لوگ ءَ سفر وش بہ بیت، آؤ۔ سفر وگا بہ بیت۔ دادا کشتگاں پٹھان برحال، بلے ما ہمے وڑا کتا، پدا کاجو ءِ ٹیسٹ گپتا، ما انچو سیر کتا، پچ کن، پچ کن، پکا۔ بادام والا یہ، من شتا بادام گرے۔ بادام کا بیار، ایشی موبائل ءَ چار۔ فوٹو ایک اش نا۔ فوٹو کش۔ ایشی بادام دکان ءَ بیتا زانگ بھی۔ فوٹو کش، من ایڈٹ کن، واٹس ایپ کن، پدا راہ داتا، چیچو بادام شکر مفتا ہوا۔ اشکر درائیں، دادا درائیں کہ استیں، اے درو بادام، کاجو، اے درو وارتگاں۔ دو چنک مزو چی تو کیسہ کو 2 کلو سے بڑی 5 کلو مزو باقی کیسہ کو تا۔ بیسٹ۔ اے شمارا چائے کہ استیں ریویو ءَ دیں گوں دادا۔ شریں۔ منی بچار ریویو ءَ دیاں چون۔ آہا، چائے نہیں، وہ چاہیے۔ چیک۔ اتنا تو منا وہ چاہیے۔ جی، مطلب پیدا کر۔ اصلا گڑا گپ ایشا کہ ما ڈائیلاگ ہی جنگا اتاں، ڈائیلاگ خراب بی، یک مردمے پیداکا، گڑا ما اسٹاپ بیتاں۔ اور ہر کجا ئے شما سلامت باتے۔ مرچی مننگو دادے ای کسانی ولوگیا، ملاقاتیا، ملاقاتیا۔ بھائی، ما بھائی، اے مردم اچیں بیکاریں مردم آ نا، اے ہمیں چی سائیکل سرا چی جنا پٹار۔ مئے دل و دلی نہیں، پیسرا چی۔ اللہ سلامت باتے۔